نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله ونعوذ بالله من شرور و ومنه فلا هادي له ونشهد أن لا اله الا الله وحده لا شريك له لا ند له ولا ملك لا له ولا مثال له ونشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وإمامنا ومولانا محمدا عبده ورسوله الذي ارسل الي الناس كافه بشيرا ونذيرا وداعيا الى الله سبحانه وتعالى. في كلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان. الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة

الله كان عليكم رقيبا <applause> وقال الله تعالى صدق الله مولانا العظيم. وعن النبي صلى الله تعالى عليه وسلم أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم. النساء حباله الشيطان الشباب شعبتهم من النون او كما قال عليه الصلاه والسلام وقال الله تعالى في شان حبيبه ومحبوبه ومعشوبه مخبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد

أواتي ذكر الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله, إلا الله. لا اله الا الله حسبي ربي جنبنا ما في قلبي غير الله محمد صلى الله لا اله الا الله

محمد رسول الله صلى الله عليه وسلم شو ماني قاسم محترم صدري جلال وعند ركاب حذاء ومالك رمضان شو موجه مدوى ممكن ممكن

জালাল আপনার আমার মায়া হইয়া দুনিয়ার সত্যইতে সম্মানিত মসজিদের ক্ষেত্র হারাই লক্ষ্য রাখতে দিয়েছেন সেই মফিলের ভিতরে আমাদেরকে উপস্থিত করে তিনি ফোটোগুলা করা আপনাদেরকে শ্রবক্ষ রাখতে অভিযোগ দিয়েছেন আমরা আমাদের আল্লাহ হক দুলাইখল জালালে ইমানদার হিসাবে মুসলমান হিসাবে